السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو، وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ تے اے میرا کلیہ یاریں تے ناراض اکا نہ تھیسو۔ اللہ پاک تہاݙیاں قربانیاں منظور کرے تے تہاکوں قربانیاں نصیب کرے۔ تاں میکوں خیال آ ڳئے، خیال ہی آ ڳئے کہ اوریجنل بات ہے اور ریئل بات ہے۔ میں کھڑے ہی روڈ دے اُتے ہاں فی الحال، تہاکوں ݙکھینداں، ڈالے دے وچ ٻیٹھاں، روڈ چلدا کھڑے۔ ٹھیک ہے، سواریاں آئیاں پئین، ویندیاں پئین، مین روڈ دے اُتے کھڑاں۔ تے 5 سال پہلے میں خواب ݙٹھا ہا، 5 سال پہلے خواب ݙٹھا، میکوں اے یاد کلیئر کوئی نہیں کہ ڈالا ہا، کوچ ہئی یا مطلب کہ کار ہئی۔ میں چلائی ودا ہم، محسوس ایویں تھئے جیلے بندہ نویں چیز یا اے جئی چیز ݙیہدے نا، اوں ویلے یقین کرو نیندر اکھڑ ویندی ہے۔ جیلے نیندر اکھڑی ہے، میں چلائی ودا ہم تے اٹھی کے میں مطلب کہ جیلے سجاڳ تھیا نا کہ ڈالا تے میں تھی نہیں سڳدا، لیکن بے نیاز ہے۔ او اوندے توں توفیقاں مطلب رکھے بندہ، آس رکھے، او بے نیاز ہے، اللہ مالک ہے۔ تاں اٹھیا جیلے میں ݙو ترے تھپاں مارے، میں کہ اے کوئی خواب تیرا ݙیکھݨ آلا ہے۔ اے تاں تیرا خواب دا خواب ہے، پوری زندگی اے تھی نہیں سڳدا کہ توں ڈالا گھنیں یا کار گھنیں یا کوچ گھنیں۔ مطلب کہ ذہن و خیال ہی ختم تے کیتے میں ݙو چار میں خیال دا مطلب ایویں سوچ دے سٹا مار کے سمجھݨ والا۔ اڄ توں 5 سال پہلے، دماغ کھان دی ڳالھ کوئی نہیں۔ تاں اللہ پاک، اللہ دا شکر ہے، بار بار شکر ہے کہ اللہ سوہݨے مطلب کہ ڈالا ݙتا ہے۔ تے اوندے وچ اے ہے کہ بے نیاز آہدا ہے کہ تساں جیڑھا خواب ݙیہدے وے یا تہاݙے خیال وچ آندا ہے، 5 سال بعد خواب دی تعبیر پوری تھیوݨی، اے سوچا نہ ہم۔ جیلے پوزیشن اوں ویلے ہئی تاں اللہ دی رضا واسطے تہاکوں مطلب کہ کوئی قسم یا کوئی تہاکوں اے تساں میکوں آکھیا کوئی نہیں جو قسم چا ݙلا تے قدرت منہ آئے ٻیٹھے کہ اے زندگی چ نہ ہم سوچا کہ میں ایہو کریساں، حالانکہ میݙے رشتہ دار، میݙے مطلب کہ سنگی دوستاں دیاں کاراں ہن، زندگی اچ کݙاہیں انہاں کوں نہ ڈیمانڈ کیتی ہے، نہ ہی انہاں میکوں آکھیے کہ توں ڈرائیور سیٹ تے ٻہہ کے چلا ݙیکھ بھئی کیویں ہوندی ہے۔ غربت دے لحاظ نال، غربت اتنی ہے اوں ویلے 5 سال پہلے کہ کوئی فرنٹ سیٹ، ڈرائیور سیٹ دور دی بات ہے، کوئی فرنٹ سیٹ تے نہ ٻہݨ ݙیندا۔ چل چل، توں ہیں ویلھا، توں کہیں کم دا نہیں، توں فلاݨ ہے۔ لیکن ہک رکھی کرو، بے نیاز دا ایہو نہ کیتا کرو کہ اے جیڑھے نا، اے بے نیاز ہے تے نہ ݙیسی۔ بے نیاز غفور الرحیم ہے۔ میں لکھ وار، لکھ وار توبہ کر کے آہداں کہ میݙی کوئی کمال نہیں، میݙی کوئی جرات نہیں۔ اوں بے نیاز ݙتا ہے۔ اللہ پاک دا شکر ہے، میں بار بار شکر ادا کرنا۔ تے میݙا اے دل، میݙا روح آہدا پیا ہا کہ میں اے ویڈیو بݨاواں۔ بݨ ڳئے، میݙا ہاں ٹھر ڳئے۔ تاں اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ تب تک کے لیے اللہ حافظ۔ روڈ چلدا ہے تہاکوں ݙکھیاں، چلدا کھڑے، موٹر سائیکل آندے پئین، ویندے پئین۔ اے موٹر سائیکل آندا پئے، کوئی ٹپدے پئین، مطلب مین روڈ تے کھڑ کے میکوں خیال ہے تے میں ویڈیو بݨائی۔